شكت هموم الصدر منا إلى كتب تبشر بانشراح، إلى صحف كغر المزن سالت بعذب العلم والنكت الملاح. فمن نحو كريق النحل صاف به الألفاظ فاحت كالإلقاح، وتفسير بروح العبد يرقى وكل العلم في تلك النواحي. وآثر لخير الخلق تجلو ظلام النفس بالكليم الفصاح، وتأريخ لأهل النبل يأسو عليل القلب بالسير الصحاح. ومن كتب الرجال لنا مجال لتعديل وتنصف في الجراح، وأشعار كروض الحزن لاحت فيسلو المرء بالسحر المباح. وفي علم الخليل لطيف معنى به الأشعار راقت كالوشاح. ومن بحر المعاجب كل لفظ بهي قد تحذر في البطاح. وفي كتب البلاغة كل محسن فما للعين عنها من براح. سلاح العلم أصفار فحاذر سلوك البيد مسلوب السلاح. وكن شهما إلى العلياء يغدو بتشمير ليسعد بالرواح. أترجو أن تنال العلم صرفا بنوم بل فؤادك غير صاحي. ومن يسمو بغير العلم يكبو وخدن الكتب خفاق الجناح. وحاذر أن تحوز الكتب بخلا فبذل العلم داعية الفلاح. يجود المرء بالأموال عفوا وعلق العلم أولى بالسماح. أخي خذها نصيحة من تحرى سبيل الجد مأمون المزاح. فهذه الكتب خير الصحب فاسعد برواح الروح والملك الصراح. الشاعر أبو عبد القصري. تضادشت قرنس تضادشت دغا غف توزل وزيلت لا دغا تبان توزلان طاطاس الناس المند والكازيس ميرا ثبت التماس نتسا يسورو كذا لبدا امان سكيمي سدوان زرنيس نتسا تدغا ثكاو ياك الماضي سكي ضرن الا ماذا قرو ثكاو ثقور هذا ستنيض ولا ذي دمنيس غير داخل ويسمى الحول ذا غنسان اهات ذايني السيد تبان طوراخ طمضعفوث سيد قجارينيس الا ما ذي غسمارنيس الا غيغسن كان الا تواليض تنبويلا لكن هذه يغلظ وين راه يجعلن تخص ذي الصحة ونثهلي ذي المحال اما ذا نبذو اما ذا الشتوى لا مرت يقرح وزغال وصمير لا مرت تشفتي ذي نغثر كاكيا لا مرت ثهلي لا مرت يقرح وقرمز نغثو غي تستولى اين يسيبيه الغطوط بزاف دا قموش نتساث دغان هذا ستنيض ولد سعيارة ياكو ربي ما تكتشم ديك الصدادشت ثرنو تزمط تيشن فيرينيس غير داخل دغا هذا ستنيض يخاض يرنا غاس تنتقد سيون ووال نغسين ثوغ ماسيس ماشي الا وين يزمل اثنتي والي لما يوهم هذا ما ميكتفوز القوثيس امي انسيت السفور مسلاين يرنا ثبع النافي ربي مثلا يون نغسيني مسلاين ذكواس لما تتوحرس كان السبة ثمقرت ماذا الغطوط تهدرس كان سوالن ميث نتي ترفد كان ديس ثمو قليث نتساي زرا يفهم ذا شي داستنا مقلعني باس يونو قبايلين ديونو مرافض غفاكال روحن غير الشيخ اثني يفرو ينطقي وندكسن غير الشيخ النايس الشيخ نروح ديوا كنا ذاك تفرو يزين الشيخ غير سيدي الحسين النايس إلا القلام النايس أنعم الشيخ لا النايس هارو يناس يناد الشيخ محمد لا تناغن مدن في ثمورث
ور يزري حد ويتيلان نكوني نلا غير القوت نتساهل بابيس السلطان نكوني ثقوني القرار ديزول أكن يسلانا كيخصم مني بذن مكولي وين يقاري وايض ثمور ثقيل فكي غايت وين يقار ارمي سقولي وين دكسن ور يبغي غادي يوي غاكلني الرانت ذي الحباس غور الشيخ محمد ذكوز من سنة 23 سيمغارس 1884 مانينتش رجل غسيين سكواروض غريلس سيلا منامح إذين أيلا نغرين ورجيغ تهجيغ ذا مجلاوث نتشغرين إنا أيمينو يكزوم مصغينو يسكن يغفينو شار نتيط ذو مجي يمينو رول غنتش غرنتش سينتش فيه الساي نفكنت سبخان كيملي ودي قنيقا يقد مضال يقد يقنا يقد فكنت يسنى غما أظهاننا مواض هكي غميرا نكن نرهي ترى ننضق السقا اسلغ ديسلن نتوق السكا اسلغ سموست فولتي رغن الله Parfois, il nous désespère. Chacun sait l'exclusion tragique de ceux qui ne savent pas lire. Si nous voulons que nos enfants lisent et qu'ils lisent de vrais et de bons livres, il faut commencer, nous autres parents, par nous donner le temps et le plaisir de lire. Il faut que notre plaisir de lire se manifeste dans nos propos, dans notre vie. Si nos enfants nous entendent parler entre nous de tel ou tel livre qui nous a procuré du plaisir, et si ce plaisir est réel et en quelque sorte tangible, il est hors de doute que l'enfant nous imitera et se mettra à lire. Le plus court chemin entre l'enfant et le livre passe par l'expression, par son expression. Nous devons encourager l'enfant à s'exprimer, valoriser le plus possible les efforts qu'il fait pour se dire. Le mettre dans des situations de communication. Autrefois, le bon usage voulait que l'enfant ne parle pas à table. Nous devons adopter résolument le principe inverse. Il faut au contraire que la table devienne l'occasion et le bien des prises de parole, et le lieu de prise de parole. Un livre, une librairie, une émission littéraire sont des supports de situation de communication qui incitent l'enfant à s'exprimer et à se cultiver. Associez-le aux situations où vous êtes amené vous-même à vous exprimer, à vous expliquer et à communiquer. Aidez-le à éviter d'être prisonnier des certitudes, mais libre de ses doutes, de ses incertitudes et de ses interrogations. Rappelez-vous l'histoire du vieux peintre chinois Wang Fu, que l'empereur veut tuer parce que l'univers est 1000 fois moins aimable que celui de ses tableaux. Rappelez-vous de son embarquement sur le vaisseau dont il venait d'inventer l'image. Le vrai est dans cette fuite et je veux croire que tous les livres sont des bateaux.